الله الرحمٰن الرحيم السلام عليڪم اوهان ڏسي رهيا آهيو جيجل ماء نيوز ايڇ ڊي خبر شامل ڪيون ٿا. ڀنڀرو هائوس تي پاڪستان پيپلز پارٽي پاران نيازي حڪومت کان نجات تي يوم نجات جي نالي سان غلام فاروق ڀنڀرو طرفان پروگرام رکيو ويو جنهن جو خاص مهمان senator ۽ Pakistan peoples party Sindh جو صدر نثار احمد کوڙو صاحب ۽ ضلعي قيادت ضلعي صدر فيروز خان جمالي صاحب، ضلعي سينيئر نائب صدر رئيس علي شير ڀرت صاحب، ضلعي نائب صدر حاجي خالد مسعود چنا صاحب، ضلعي انفارميشن سيڪريٽري خان محمد اعواڻ، ضلعي عهديدارن علي اڪبر سمون، محمد نوح پنهور ۽ تعلقن جا صدور، مورو تعلقي صدر دوست علي سولنگي، محراب پور تعلقي جو صدر مسرور راڄپر، نوشهروفيروز تعلقه سن جو ڊاڪٽر نور حسين مورو، ذيلي ونگ يوٿ ونگ ضلعي صدر غضنفر علي راڄپر، ليڊيز ونگ ادي فاطمه شهناز انصاري صاحبه، engineer forum Zahid Taj Memon, lawyer forum advocate Ashfaq Ahmed Tagar, Ubaid Memon, senior party اڳواڻ عبدالغني ڏنگراج، مسڪين جروار، احسان ميمڻ، نادر چانڊيو، سيد علمدار شاهه، منٺار ٻنڀرو، ڪامران تڳڙ، حاجي علي اڪبر پنهور، قربان رانجهاڻي، طاهر رئيسا، نانگراج، محبوب ابڙو، قادر گهانگهرو ۽ هزارين ورڪرن جي شرڪت افطاري ڪري پوء سينيئر قيادت تقريري خطاب ڪيو سڀني کي نيازي کان نجات تي مبارڪون ڏنيون آخر ۾ خوشي ۾ آتشبازي ڪئي وئي رپورٽ، منظور ملڪ، نوشهروفيروز.